اتي معنيٰ هڪڙو سٺو معنيٰ زبردست هڪڙو جوڙو هيو ان کان معنيٰ ڌوٻي کان ورتائين پوء جوڙو اهو کڻي وري وري ٻئي هنڌ ويو اتان هڪڙو گهوڙو معنيٰ ڪرائي تي ورتائين ان کان سٺو هڪڙو گهوڙو گهوڙو هيو اهو معنيٰ وٺي پوء اهو معنيٰ گهوڙو به معنيٰ تيار ڪري پنهنجا ڪپڙا ڌپڙا معنيٰ سهڻا ڪپڙا پائي تيار ٿي ۽ سڌو وري ان ساڳي شادي ۾ ويو. جڏهن هو ان شادي ۾ پڳو ته معنيٰ اتي جيڪي سيڪيورٽي گارڊ سمجهو بيٺل هيا ماڻهو هيا ته هن جي طرف معنيٰ ڀڄندا آيا ڀڄندا آيا هن جي گهوڙي کي معنيٰ جيڪو آهي پڪڙي ۽ چيائون سائين توهان آرام سان لهو هن کي آرام سان لاهي ڪري سڌو هن کي پنهنجي محفل جيڪا پارٽي هلي پئي سمجهو ان پارٽي ۾ وٺي ويا ان کي ويهاريون ان جي معنيٰ ڀرسان قسم قسم جا طعام کڻي آيا ان کي طعام اچي کڻي ڏنو وتايو فقير دل ۾ سوچيو ته يار هي ڏسو ڪهڙي دنيا آهي دنيا ڏسو ڪيئن آهي ته معنيٰ هي صرف ان امير جي يا غريب جي نه آهي. پوء وتائي فقير ڇا ڪيو جيڪي اتي معنيٰ کاڌا پيل هئا اهي ڪپڙن جي مٿان ئي معنيٰ هارڻ شروع ڪيائين ته ڏسو نه مکڻ شروع ڪيئن هيڏو معنيٰ کڻندو پنهنجي ڪپڙن کي هڻندو.